السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن اليوم غنشوفوا تصحيح ديال الامتحان ديال 2019 الخاصة بشعبة العلوم الاقتصادية وعلوم التسيير المحاسباتي، وهاد المسألة غتكون يعني حول لي فونكسيون اكسبونونسييل، يعني الدوال الأسية. إذا قبل ما نبداو نشوفوا ان بغيف ريزومي بوغ لا لوسون، يعني نشوفوا العناصر اللي هي أهم وأساسية اللي غادي نخدموا بها هاد الدرس كله. إذا على بركة الله نشوفوا العناصر الأساسية وديك الساعة نشوفوا لابارتي الأولى. بالنسبة للدوال كتلقاو دو بارتي، يعني عندكم دائما كتلقاو واحد جوج دوال، بارتي الأولى وبارتي الثانية. هذيك الأولى كتكون جي مثلا ولا أشلي كانت، والدالة الثانية كتكون إف أو العكس. غير الدالة الأولى يعني كتلعب دور يعني اون فونكسيون أوكسيليار، يعني كتلعب دور ديال الدالة مساعدة. أما الدالة المدروسة هي الدالة الثانية اللي غتكون في بارتي دو. إذا نبداو العناصر الأساسية ديال الإكسبونسيال، نذكرو بأشنو خاصنا ناخدو من الإكسبونسيال اللي غنحتاجو فيه في الدواء ديالنا. إذا أول عنصر أن بغيف ريزومي، الواحد ملخص صغير، أن بغيف ريزومي، العنصر الأول اللي خاص يكون مهم عندي ناخدو نعرفو هو الإشتقاق، يعني الإشتقاق ديال من ديال الإكسبونسيال، يعني إكسبونسيال بريم exponentielle prime égale à exponentielle de x. Et qui est pas 1, moins le son. Mais la règle générale de l'exponentielle, c'est exponentielle de u. Exponentielle de u prime égale u prime fois exponentielle de u. C'est la règle générale de l'agent de l'aïe en fait exponentielle prime. Et donc, on dérive avec la oustiala, on n'a pas qu'à camarade. Le sin, on sait, quel que soit x appartenant à r, un toujours exponentiel, exponentiel de x est toujours strictement positif. Daïman moujab qatan. Mais en moura y consède, daïman moujab qatan. Mais les limites. هذه ليميت هادو هما حالات مرجعيه يعني اساسيه في الاكسبونسيال، هما حالات عاديه في السطح الالي. دونك لا ليميت دو بلس انفيني، لا ليميت دو بلس انفيني دو اكسبونسيال اكس ايكالا بلس انفيني، توجور بلس انفيني. Et la deuxième limite de plus infini, c'est la limite de plus infini de exponentielle x sur x. Exponentielle de x sur x égale à, toujours égale à, plus infini. Donc, comme juge de plus infini, il juge moins infini. Deuxième moins infini, la limite de moins infini. La limite de moins infini de exponentielle égale à, toujours égale à 0. Merde de valeur, non, qui est 0. 0 sur 0 des mêmes, 0. Positif, يعني à droite de 0. Et la quatrième limite, c'est la limite de moins infini, x exponentiel de x, égale aussi 0, mais 0, 0 moins. Donc, on va dire à la quatrième, bien les limites phi exponentiel. Tout le monde nous dit là, on se le moelle, il est pour ce prime exponentiel. Je suis le cas de l'exponentiel, je suis le cas de l'exponentiel, ln. Alors, je vais dire que l'exponentiel, on va dire à ln. Ou l'action, ça va. باش نحيد ln ندخل عليها اكسبونسيال. دونك هنا ln دو اكسبونسيال، يعني باش نحيد واحد اكسبونسيال اش كندير؟ ندخل عليها ln. اش كتساوي هنا؟ غتساوي x. دونك باش يمشي اكسبونسيال ندخل على ln. اي نفس كذلك باش نحيد ln غندخل عليها اكسبونسيال. دونك اكسبونسيال دو ln دو x ايكالا ايكالا x. يعني بعد علاقه ديال من؟ بعد علاقه ديال الداله اكسبونسيال اللي غنحتاجو في الحساب ديالنا. وغندوزو الى صحيح ديال الامتحان، غنشوفوا لا بارتي الاولى اللي كتكون انها هي عباره على شنو؟ عباره عن داله فقط مساعده. اذا نوبلي با هادو، راهي بعض الاساسيات في اكسبونسيال. بينما لي زوت كيسيون شنو هما؟ راه اي داله فيها نفس الاسئله بحال لي برونش ديفيني لي زاسيمبتوت، يعني الدراسه بصفه عامه ديال الداله، راه اي داله فيها هاد الاسئله هادو. اما الاكسبونسيال ما زاد والو، زاد فقط بعض العناصر اللي هي هاد العناصر اللي زاد فقط على الداله لانها حاله خاصه. هاد اكسبونسيال دو اكس فهي داله حاله خاصه اللي هي لا فونكسيون ريسيبروك ديال ln، راه هي ريسيبروك ديال ln، لا فونكسيون ريسيبروك ديالها. اذا نشوفوا البارتي الاولى، علاش عطاونا هاد البارتي الاولى؟ اذا بارتي ان، عطاونا بارتي ان في الامتحان اشنو هو الدور ديالها؟ لا بارتي ان. إذا قلنا دائما احترموا ذاك سميتو التحليل اللي عاطين أو الأسئلة اللي عطاو. إذا بارتي أن إذا غتكون فيها لا فونكسيون أوكسيليار، يعني سوا جي
اذا نتوما دائما وقفوا الفيديو باش تشوفوا الاسئله هما الاولين عاد ديك الساعه شوفوا حتى تما تصحيح. دونك سوا اون جي ايغال عطاونا واحد الداله جي لهنا اون جي اكس ايغال اكسبونسييل اكس موان موز اكس اي ديفينيسيون 0 بلس انفيني يعني كلك سوا اكس كلك سوا اكس ابارتنا ابارتنا ار ديزون ابارتني سور ديفينيسيون ار définition R, la première question est une demande de calcul G'. Le bon maintenant, nous avons G'. Donc, premièrement, calculer G, G' de X. Voilà, nous avons une photo de l'adia de l'échec. Nous avons une photo de l'adia de l'échec. Nous avons une exponentielle prime égale exponentielle. Mais nous avons une fin, une sixième, elle se forme de AX. La dérivée de AX, c'est le facteur de l'IA, l'IA. Donc, maintenant, pour X, il y a pour X appartenant à R. Il y a un autre de la de l'analyse. Le lumzien, Talil. Pour X appartenant à R, implique que j'ai pris, il y a une petite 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 égale à X exponentielle, X moins X moins X prime. Donc, j'ai pris de X égale à exponentielle moins X prime. D'abord, on dérive à l'air. هنا عرفنا بانه يعني واحد كا جينيرال اللي هي كا بارتيكولي فين هي دونك هي ان اكسبونسييل اكس ايغال ايغال اكسبونسييل بريم هو نفسو دونك هنا انفليك جي بريم انفليك جي بريم دو اكس ايغال ايغال اكسبونسييل دو اكس موان موان زان هادشي طلع طلب لنا يلا كيسيون الاولى هي طلبوا لينا باش نحسبوا شنو باش نحسبوا جي جي بريم دو اكس. La deuxième question, Tlobolina, étudie le signe. Quel est le signe de G'? Allez, le signe d'Yana. Deuxièmement, Tlobolina, le signe. Étudie le signe de. Et étudie le signe. Le signe de G. De G'. De G'. Donc, là, je fais l'ensemble. L'irrible de l'Ishara. L'irrible de l'Ishara de l'Dalla G'. Alors, même Anna G'. Égal exponentielle du x moins 1, donc il charge là, le signe de là, donc maintenant il est au signe de quoi de exponentielle moins 1. Donc il charge le signe exponentielle moins 1. Donc le signe de quoi? De exponentielle. Exponentielle moins moins 1. Alors, je vais vous montrer à le signe. Je vais vous montrer le tableau de variation. Il est déjà doué à Tariora. Il a signé le hadin. Je vais vous montrer le hadin. Je vais vous montrer le tableau de variation. Donc, je vais vous montrer le tableau de variation. On a l'équation G' égale à 0. Ou il y a l'hadin. Donc, on a le sable maintenant. On a G' égale à 0. Et quand est-ce qu'il y a G' qui s'annule? On a G' du X. Et on a le sable 0. Et quand est-ce qu'il s'annule? Donc, on remplace G' avec la fonction de l'erreur et chardière. Donc, le signe de G' donc, et le signe de exponentielle moins 1. Donc, on a le sable. Implique exponentielle du X. Moins 1 égale 1 égale à 0. D'abord, on va voir la valeur du x. On va voir le x qui est le fort. Donc, je déplace la valeur de là par la fin. Il y a un implique que l'exponentiel du x égale 1 égale à 1. Donc, on va voir qu'il y a un exponentiel. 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 On va voir qu'il y a un ln. Et ln implique que l'exponentiel entre ln. Donc ln du exponentiel du x égale à ln de m. Égale à ln de m. Ben, ça, je vais mettre ln fukula en sort. Donc ln du exponentiel, ça donne x. Il y a une échelle exponentielle avec prend x. Ln de m, c'est 0. Donc ln exponentiel, exponentiel moins égale à 0. Quand x égale à 0. Donc, cumulons. Elle reste implique x quand x égale à égale quoi égale à égale ln de 1 c'est 0. Donc ln de x exponentielle moins 1 s'annule quand x égale à 0. Donc on va voir la deuxième question. L'improbable maintenant
La troisième question, c'est dresser, calculer 0, 0 et dresser table de variation. Donc, troisièmement, calculer g de 0 et dresser table de variation. Puis, dresser table de variation. Il reste ces tableaux de variation. Mais les limites n'est pas demandé. Il y a une bêche de net, il y a une bêche de net, il y a une bêche de net. Il y a une bêche de net. Il y a une calcul des limites n'est pas demandé. Il y a une bêche de net. On va déjà se mettre directement. Il y a une chauffe à la cadenne. On a un peu de remplir le tableau de variation. خاصنا في إشارة إحنا دابيا الله قلبنا في غشنا في غتكون يعني من عدمة فقط هنا يعني بوخ قبل يعني حسبنا جي زورو تقينها غادي ندرسو إشارة دونك جي دو زيرو إيكال جي دو زيرو إيكال إشارة بلاص هنا في الدالة إكس بي باغ زيرو دونك إيكال إكسبونسيال دو زيرو موان زيرو إيكال أي عنصر إكسبوزون زيرو كتساوي واحد إلا 0 0 إكسبوزون 0 يعني indeterminé. دونك هنا إي أ إكسبوزون 0 إيكالا دونك غنكمل الخلا بأن جد 0 كتساوي 1 دونك غنطلبو دابا رسمو جدول التغيرات مي قبل خاصنا عرفي غندير بلوس إي موا هنا في طب دوبال دونك أول ما غندير هنا كتكون دالة بحال هكا كنحلو يعني إينيكواسيون كنحلو مدرجها دونك يعني قبل ما نغومبليغ أو ندريسي طابلو دو فاريسيون غادي نحلو المترجحة ديالنا دونك قلنا إكسبونسيال دو إكس موان زان إما راكم هنا ماشي فقط كبار خود كبار صغار يعني فقط يعني اللي بغيت دونك أمبليك كو إكسبونسيال دو إكس سوبيريور أن ونفس الطريقة هنا حنا جانا دخلنا إلان حتى هنا غندخلو إلان دونك أمبليك كو يعني أن ln دو إكسبونسيال دو إكس سوبيريور ln دو 1 إي ln سوبريم إكسبونسيال ln دو 1 صافي سي 0 دونك هنا أمبلي كو إكس سوبيريور كوا سوبيريور 0 دابا أون بو دريسي طابلو دو فاريسيون لأن عارفين لو سين ديال من ديال الدالة جي بريم دونك جي بريم يعني لو سين دو جي بريم إي لو سين إكسبونسيال موانز 1 exponentielle moins 1, yani quand x est positif, quand x est supérieur 0. Yani x est supérieur 0. Yani x est supérieur 0. Un renversement, tableau de variation. Elle est x. Le premier allié est fait g, ou le deuxième fait g'. Alors, on dirait df, r, c'est moins fin plus infini, et sans nul, fin. Alors, on dirait également, c'est-à-dire que je les vois. اللي هو 0 اذا سانول اون 0 لان من عندنا فين من عندنا في اكس ايكالا اكس ايكالا 0 دابا بوغ امبليغ هذا غنستعملو دونك هنا اكسبونسيال موان زان سوبيريور 0 كون يعني سي اكس سيتي ا دروات دو 0 يعني كنكبر من كبر من 0 دونك غتكون هنا بلوس وغيكون شنو غيكون العكس غيكون العكس شنو فين في اوتر انترفال دونك اف جي اي ديكروسونت سور موان انفيني 0 et croissant sur 0 plus infini. Hado n'est pas demandé, mais il n'est pas demandé, Hado n'est pas demandé, فقط انا تم فقط شنو بين لي ماج ديال 0 حنا حسبنا لقينا بان لي ماج كتساوي شحال كتساوي كتساوي دونك هنا هذا هو الطابلو ديالنا اللي هو طابلو دو دو فارياسيون شي بروبليم ولكن الهدف ديالنا باقي ما وصلناش من شنو من خلال الداله اللي طالبين اللي هي لا بارتي 1 اللي هي يعني فونكسيون اوكسيليير اللي هي مساعده للداله اف غيجي دابا واحد السؤال اللي هو مهم عندنا دابا هنا هذا هو الاهم دابا عندنا هو هذا السؤال اللي طالبين دابا دونك سي دوزو هنا ترويزيام ا و ترويزيام بي ترويزيام بي مونتري كو جي لو اهم سؤال عندنا هنا مونتري كو جي ميكس سوبيريور ايغال ايغال ا هنا هذا هو اهم سؤال ديالنا حيت الهدف ديالنا ديال الداله جي اللي هي لا بارتي 1 هو لو سين ديالها لو سين ديالها اللي غيستغل فيها شنو في الداله اللي غدرس ليا دوزيام بارتي اللي هي اف اللي غادي ندرسو هنا كاين دو ميثود هنا كاين دو ميثود باش نجاوبو على هادي كاين واحد الكا بارتيكولي اللي هي عندنا دابا هنا وكاين كا اون جينيرال هنا اش كتسنى هاد واحد كتسنى شنو بين لا فالور مينيمال يعني ابسولي يعني قيمه دنويه مطلقه
الا كانت هذه القيمه هذه هذه القيمه بوزيتيف دونك الا كانت هذه يعني قيمه يعني اكبر من زيرو فالداله حتى هي سوبيريور هذه القيمه علاش لان الداله امتى تكون يعني موجبه الا كانت فوق داك لاكسيس ابسيس الا كانت فوق افاصيل فوق افاصيل دونك فهي موجبه مي هذا شنو يكون هذيك اللي كيقول هنا سو سون لي زوردوني يعني اراتيب دونك بما انه موجب فيكون يكون فوق زيرو دونك يعني ادنى يعني قيمه يعني لا فالور مينيمال اللي ممكن يوصل المنحنى هي شنو هي اف دو زيرو اللي هي واحد واحد فين كاينه فوق افاصيل دونك هنا بما ان هذه موجبه اش غتكون الداله فهي اكبر منها اكبر واش اكبر من اكبر من On a, j'ai admis une valeur minimale, yani absolue, positive en 0, donc j'ai de x supérieur 0. Ou achetez les marges de 0 et soyez 1, et ouais. Et on remplace j de 0 par la valeur de l'eau, je vois le 0 de l'eau. Donc, à la suite, alors ça y est, il y a une facture de l'eau, il y a une facture d'apprendre, il y a une loi de faire quoi, il y a une chose. Et je change de bon, on va dire que j تقبل قيمة دنوية موجبة. موجبة عيدا شنو عيدا زيرو إذا جي ديكس كبر من زيرو واش جي دو زيرو هي واحد دونك هنا جي أنا جي ديكس أدمي أنا جي ديكس أدمي أون فالور أدمي أون فالور فالور مينيمال مينيمال بوزيتيف موجبة Admis une valeur minimale positive absolue en 0. Et en 0. Donc, ça signifie quoi? Ça signifie que toutes les images par G, il est supérieur à G de 0. Implique, il y a un implique que G de X est supérieur ou égal à G de 0. Donc, il y a un admis une valeur minimale positive. Alors, supérieur, كلهم جميع الصور هي supérieur جي دو زيرو. يعني بما انها تقبل ندير قيمة دنوية، راه جميع الصور كبر من الصورة ديالنا الصورة ديال زيرو. اي غومبلاص هاد جي دو زيرو بلا فالور ديالها. اون جي دو زيرو شحال كتساوي شنو كتساوي؟ واحد. اي غومبلاص جي غومبلاص ديبار بار لا فالور ديالها. دونك امبليك كامبليك جي دو اكس supérieur جي دي واحد اللي زر اللي هي اللي واحد. دونك لا بارتي الاولى هذا هو الهدف ديالها منا بغاو فقط اشاره يبين لكم بان جي راه كبر من واحد اللي غنحتاجها فيه في الداله اف بريم دونك دائما ما تنساوش يعني الدور ديال الداله جي راه هي فقط داله مساعده يعني سي اون فونكسيون اوكسيليير اللي غتساعدنا في دراسه الداله